اسان وٽ جيڪو آهي سو هاڻ جهيڙن جا معيار اهي ٿيا آهن، آئون وڙهون به سهي، پوء مرون به نه ۽ پوء جيڪو آهي سو تخت تي به اسين ويهون. ائين سوڀون ڪونه ملنديون آهن. لطيفن جي مجلس ۾ توهان سڀني کي ڀليڪار. اڄ لڳي ٿو ته سنگت ججهي سنگت آئي آهي. هي اهڙي محفل آهي، ان ۾ جيڪڏهن توهان پنهنجي ٻارن کي وٺي ايندؤ ته به آئون سمجهان ٿو توهان کي فخر محسوس ٿيندو، جيڪڏهن پنهنجي توهان يارن کي وٺي ايندؤ ته سڀاڻي ائين توهان کي ڪونه چوندا ته توهان هروڀرو اسان کي وقت وڃايو. جي ماڻهو فلم وٺڻ جي لاء ماڻهو ٻارن کي به وٺي ويندو آهي، سنگت ساٿ سان به گڏجي ويندو آهي ته هي به علم آهي، ڇو ته علم ماڻهو جي زندگي ۾ انقلاب آڻي ٿو. ۽ اڄ جيڪو موضوع آهي، اڄ جيڪو سبق آهي توهان جو، ان جو عنوان آهي سورمو. ڇو ته ڪلهه پاڻ جيڪو موضوع پڙهيو اهو بهادري ڇا ٿيندي آهي، بهادري جو معيار ڇا ٿيندو آهي ۽ اڄ جيڪو آهي سو سورمو جيڪو آهي خود بهادر ڇا ٿيندو آهي. جنهن کي چئون اسين انقلابي چئون، پر انقلابي ڪير ٿيندو آهي؟ يا هي ماڻهو سورهيه آهي، هي ماڻهو هي ماڻهو بهادر آهي، اهو بهادر اهو ڪيئن بهادر آهي؟ ان جا معيار ڏسون ڪبير صاحب ڪيئن ٿو ٺاهي ۽ ڏسون ته جيڪو آهي سو ڪيئن جيڪو آهي سو لطيف سائين جيڪو آهي سو ان کي ڪيئن ٿو ان کي فالو ڪري ان کي وڌائي. پوء ممڪن آهي ڪجهه ڳالهيون سوائي به هونديون. ۽ لطيف ان کان پوء آهي، ان کان متاثر ٿيو آهي، پوء ڪجهه ڳالهيون اهي ڪيون آهن، ڪجهه وري ڳالهيون پنهنجون به ڪيون آهن. ڪبير صاحب فرمائي ٿو ته، کيت نه ڇاڻي سورما. مڙس ماڻهو ميدان نه ڇڏيندو. کيت نه ڇاڻي سورما، جوجهي دو دل مانهه. معنيٰ اهو معنيٰ فوجن جي وچ ۾ پيو وڙهندو، وارا پيو ڪندو، ڪنهن مهل هتان پيو ويندو، ڪنهن مهل هتان پيو ايندو، ڪيڏي مهل ڪيڏي مهل جيڪو آهي سو هڻندو، ڪيڏي مهل هڪليندو، ڪيڏي مهل وڌندو، سنگت ساٿ کي به ساريندو. معنيٰ کيت نه ڇاڻي سورما، جوجهي دو دل مانهه. دل چئبو آهي فوج کي چئبو آهي. پلٽڻ کي چئبو آهي. معنيٰ اهو جيڪو آهي سو پواڙا پيو ڪري جيڪو آهي سو ٽاڏون جيئن چوندا آهن ٽاڏون پيو ڏي جيڪو آهي سو وارا پيو ڪري ڪنهن مهل هتان پيو اچي ڪنهن مهل هتان پيو اچي سي آسا جيون مرن ڪي آسا آس اميد آسا جيون مرن ڪي من ۾ لاوي ناهه چي ۽ هو جيئڻ مرڻ جي آس اميد کان آزاد ٿي وڙهندو. سڀاڻي آئون جيڪو آهي سو وڙهان، ان کان پوء الاء مري وڃان، هليو الاء آزاد ٿيان. چي اهي وهم هن وٽ هوندا ئي ڪونه، ان وٽ چي آسا جيون مرن ڪي من ۾ لاوي ناهه، پنهنجي دل ۾ اها جيڪا مرڻ ۽ جيئڻ جي جيڪا آس ۽ اميد، اهو وهم ۽ گمان اهو آهي ئي هن وٽ ڪونه. هو جو پهلوان آهي، پڙ ۾ پيو ڪڏڪارون پيو ڪندو ۽ نچندو پيو آرڻ مٿي اسريو هو. ڪبير صاحب کي سنڌي ۾ جيڪو آهي سو پاڻ ترجمو ڪيو آهي ڏاڍو سنڌي ٻولي ايڏي جيڪو آهي سو سگهاري ۽ خوبصورت آهي جو ان ڪبير صاحب جو روح جيڪو آهي سو اهو خوش ٿيندو هوندو. آرڻ مٿي اسريو ڇڏي سسيء سانگ. آرڻ مٿي اسريو معنيٰ هي جنگ جي ميدان ۾ ئي اچي ويو هليو ته سڄي جيڪو آهي سو ميدان ۾ جيڪو آهي سو جيڪو آهي سو جيئن ٿي وڃي نه سوڪو جيئن ٿي وڃي هليو ڦڙڦوٽ پئجي وڃي ۽ چون بابا هي ڪو جيڪو آهي آسمان تان ڄڻ ڪير اچي ويو آهي. ڀئي اهڙا به جيڪو آهي سو بهادر ٿي گذريا آهن. اسان جا سڀ بهادر ائين هئا، ڊوڊو به ائين هو، هوشو به ائين هو ۽ ڊوڊا دريا خان جيڪو آهي سو اهو به ائين هو. ڇو ته انهن کي انهن کي اها خبر هئي ته هي جيڪو آهي سو فوجون دشمن جون تمام گهڻيون آهن ۽ اسين مري وينداسين اها به انهن کي خبر هئي پوء به هو ميدان ڇڏي ڀڳا ڪونه. وڙهندا رهيا، پڇاڙي تائين وڙهندا رهيا، جيستاڻي سسي ۾ انهن جي ۾ ساهه هو، جي چوندا آهن بابا آخري رت جي ڦڙي تائين وڙهندا رهيا. ته اهو آهي جيڪو آهي سو معيار ۽ ان معيار تي اسان جا جيڪي سورهيه آهن اهي اهي ان معيار تي لٿا آهن. آرڻ مٿي اسريو ڇڏي سسيء سانگ. چي پڙ تي پاهڻ جيئن پيو. چي پڙ تي پاهڻ جيئن پيو نهاري نهوڙي نانگ. لطيف سائين هڪڙو اهڙو ئي منظر جيڪو آهي سو ٻڌائي ٿو، ان ۾ ٻه پهلوان آهن جيڪي هڪ ٻئي جي سامهون اچي ويا آهن. ان ۾ هڪڙو پهلوان اهڙو آهي جيڪو هٿين خالي آهي. پر جنگ ڳچي ۾ پئجي وئي هليو، ميدان تي اچي ويو هليو، جهڙي صورتحال ۾ هو. لازمي آهي جيڪڏهن گهر تي ڪير ڪاهي اچي ته انهي مهل جيڪو آهي سو ماڻهو بيهي جيڪو آهي سو هٿيار ته ڪونه ڳوليندو. هٿيار جيڪو هٿ ۾ باٺو هٿ آيو، لٺ هٿ ۾ آئي، دنبوڪ هٿ آئي، جيڪا به شيء آئي اها کڻي پر جيڪڏهن ڪجهه به هٿ ۾ ڪونهي ته اهو به جيڪو آهي سو منهن ته ڏيندو نه گهٽ ۾ گهٽ جو سامهون اهو ڀڄندو ته ڪونه. اهو ڪيڏانهن جيڪو آهي سو گهر ڇڏي ٻچا ڇڏي ماڻهو ڪيڏانهن ويندو. قوم ڇڏي وطن ڇڏي ماڻهو ڪيڏانهن ويندو ماڻهو ته ٻئي پاسي جيڪو پهلوان آهي ان وٽ جيڪو آهي سو تلوار به آهي ان وٽ جيڪو آهي سو اهو ڍال به آهي ان وٽ جيڪو آهي سو ڏڦو به کڻيو بيٺو آهي ڀالو به کڻيو بيٺو آهي هاڻي اهو وڙهي پيو هاڻي ان جيڪو آهي سو ان کي ان کي هنيو آهي ڀالو ان کي هنيو آهي همراهه کي جيڪو هٿين خالي آهي ان کي هاڻي وري جيڪو آهي سو تلوار به کڻيو بيٺو آهي ته اڏرون به پيو ڪري ان تي ۽ ان تي حملي جي لاء جيڪو آهي سو تيار ٿيو بيٺو آهي پر ڍال به کڻيو بيٺو آهي. هاڻي اتي لطيف سائين ان کي هڪل ٿو ڏئي. لطيف سائين چوي ٿو هي ڇا پيو ڪرين؟ هو اڳيان جيڪو پهلوان بيٺو آهي ان پهلوان وٽ آهي ڪجهه به ڪونه. ڀئي تون به جيڪڏهن پهلوان آهين ته تون اها ٻکي پئو ان سان، هٿين تون پئو ان سان. پوء رڳو سو مڪون به آهن سان وڙهو، پوء چڪ هڻڻا پون، ٻک وجهڻا پون، وارا کڻڻا پون، پر معنيٰ جهڙي پوزيشن ۾ هو آهي، ان پوزيشن ۾ تون ان سان وڙهه. سورهيه مري سوڀ کي. لطيف سائين اهو منظر ڪيڏي خوبصورتي سان جيڪو آهي سو ٻڌائي ٿو ته هڪڙو ماڻهو هٿين خالي ٻيو ماڻهو ليس ٿيو بيٺو آهي هٿيارن سان بيٺو آهي هاڻي اها جنگ ٺهندي ڪيئن آهي اهو ٺيڪ آهي پوء ان کي ڌڪ هڻي ان کي ماري ڇڏ پوء جهيڙو ته ڪونه ٿيو تنهن جي ڪري چئي ٿو واقعي جيڪو آهي سو سورهيه ان لاء وڙهندو آهي ته ان کي فتح حاصل ٿيڻ کپي پر اهو به معيار آهي ڪڏهن ڪڏهن تلوار جيڪڏهن ڇڏائجي ويندي آهي هڪڙي پهلوان کان ته ٻيو پهلوان ان کي تلوار کڻي ڏيندو آهي يا ان کي موقعو ڏيندو آهي تلوار کڻ تلوار کڻ هاڻي هن تلوار ان کان ڇڏائجي وئي ان کي ڌڪ هڻي ان کي ماري به سگهي ٿو ان کي پر جيڪو بهادر جيڪو هوندو اهو ائين نه ڪندو اهو ڪمزور جيڪو آهي جيڪو ڀاڙيو بهادر هوندو اهو سپاهي هوندو جيڪو ائين ڪندو هڪڙو جيڪو آهي جيئن چوندا آهن بابا هٿين خالي ماڻهو تي جيڪو آهي وار ڪرڻ اها ڪا بهادري ته ڪونهي ڪا. هاڻي اهو آهي سورمي جو معيار جيڪو ڪبير ٺاهيو آهي جيڪو لطيف سائين ٺاهي ٿو. لطيف سائين ٻڌائي ٿو سورهيه مري سوڀ کي، دل جا وهم وسار. سورهيه سوڀ جي لاء مرندو آهي، تنهنجي ڪري تون اهي دل جا وهم وسار ته هاڻي تون جيڪو آهي سو جيڪو آهي وڙهندين، ان کان پوء هارائيندين يا کٽيندين. هڻ ڀالا، وڙهه ڀاڪرين. هڻ ڀالا، وڙهه ڀاڪرين، آڏي ڍال منڍار. معنيٰ هاڻي تو ڀالو ته هنيو پر هاڻي جيڪو آهي سو هن هن ماڻهو وٽ ته ڪجهه به ڪونهي ڪو ان وٽ نه ڪو ڀالو آهي نه ڪو تراڙ آهي نه ڪو ان وٽ لٺ آهي نه ڪو جيڪو آهي سو ڌوڪو ڪجهه به ڪونهي ان وٽ تنهن جي ڪري پئو ڀاڪري هاڻي ڀاڪري پئو هاڻي ڀاڪر ان کي وجهه ان کي ان کي دس جيڪڏهن تو ۾ ڪا طاقت جيڪڏهن آهي ڪو تون سورهيه جيڪڏهن سورمو تون آهين ته تون هاڻي ان کي ٻکي پئجي وڃ تون ان کي آڏي ڍال مان ڍار هي ڪو ڍال کڻيو بيٺو آهين اها ڍال به اڇل ۽ ٻي تلوار تلوار کڻيو بيٺو آهين تلوار چي اها به اڇل مٿي ٿيڪ ترار اڇل تلوار کي ڏسو ني هي ڪيڏا هاڻي لازمي آهي هي جهڙوڪر مارائي پيو ان کان ٿي سگهي ٿو هو هٿن ۾ هن کان ڏاڍو هجي هن وٽ هٿيار آهن ۽ ان جي ڪري ٿي سگهي ٿو ته هي ان کي ماري وجهي ۽ فتح به حاصل ڪري وجهي پر هڪڙو معيار هڪڙو بهادري جو هنن ٺاهيو آهي ته جهڙو ماڻهو سامهون هوندو ته ان سان انهي هٿيارن سان ان سان وڙهبو، انهي طاقت سان وڙهبو، تنهن جي ڪري هڻ ڀالا، پئو ڀاڪرين، آڏي ڍال منڍار، مٿي ٿيڪ ترار. اسان چئبو آهي لپو ٿيڪ مٿي، ٿيڪ مان ٿورو لاهه، تنهن جي ڪري هي تلوار اڇل، تلوار اڇلي ان کان پوء جو گازو ته ان سان ٻڪين پئو، ان کان پوء ڏس تنهنجي بهادري ڇا ٿيندي. هاڻي هي جيڪو آهي جيڪا ٺس ٺس واري جنگ اڳي ٿوري هئي لڪي جيڪو آهي سو ماڻهو کي ڌڪ هڻي ماري جيڪو آهي سو پوء نعرا هڻي ۽ جنگ جيڪو آهي سو فتح جو اعلان اڳي ائين نه هوندو هو. اڳي فوجون گڏ ٿينديون هيون هڪ ٻئي سامهون فوجون بيهنديون هيون پوء ان ۾ هاٿي به هوندا هئا ان ۾ گهوڙا به هوندا هئا پوء ان ۾ تلوارون به هونديون هيون تير به هوندا هئا تفنگ به هوندا هئا سڀ شيون هونديون هيون پر پهرين جيڪو آهي چوندا هئا جيڪو آهي اچي توهان جو ڪو پهلوان اچي. پوء ٻنهي پاسن کان هتان به پهلوان ايندو، هتان به پهلوان ايندو ۽ خود جيڪي بادشاهه جيڪي هوندا هئا، اهي جنگجو هوندا هئا. هاڻي هاڻي ته بادشاهه بادشاهه ته اهي ويٺا آهن جيڪو آهي سو ڪڪڙ ٿيا ويٺا آهن محلاتن ۾ اتان ويٺا جيڪو آهي سو اشارا ڪن اتان ويٺا فونون ڪن ته بابا فلاڻي کي هيئن ڪري ڇڏيو فلاڻي کي ماري ڇڏيو فلاڻي کي ٻڏي ڇڏيو هاڻي اهو ان وقت جنگيون ائين ٿينديون هيون پهرين بابا بادشاهه بابا ٺيڪ آهي منهنجو پٽ ٿو اچي، هو چوندو هو تون پنهنجي پٽ کي ميدان تي ڪڍ، آئون ٿو اچان، پهرين تون اچ. پوء ائين باقاعدي دوبدو ائين جنگيون ٿينديون هيون، ائين جهيڙا ٿيندا هئا، ٻکين جيڪو آهي سو ماڻهو پوندا هئا، ائين تلوار هوندي ته ٻنهي وٽ تلوار هوندي هئي، پوء ان ۾ ڍال به هوندي، ان ۾ گرز به هوندو، ٻيون شيون به هونديون، جيڪڏهن ڪجهه به نه هوندو هو ته ائين پهرين ٻکين پوندو هو، پهرين مل ٿا وڙهون. جيڪڏهن آئون مل کٽي ويس هليو ته پوء جيڪو آهي سو ڄڻ ته مون جنگ کٽي، جيڪڏهن تون کٽي وئين هليو مل مون کي ماري ته پوء تو جنگ کٽي ۽ جنگيون ائين به ٿينديون هيون معنيٰ اهو بهادري جا هڪڙا معيار انهن جا مقرر ڪيل هوندا هئا معنيٰ مٿي ٺيڪ ترار پوء مار ته متارو ٿئين. ۽ خليفو صاحب خليفو تمام ڪمال جو شاعر آهي، ڪيڏارو خاص ڪري جيڪو آهي ته سڄي شاعري هن جي به سگهاري آهي لطيف سائين وانگي پر جو ڪيڏارو تمام سگهارو آهي خليفي صاحب. خليفي صاحب چيو ته سوڀون سر گهرن، سوڀون سر گهرن سر ريء سوڀ نه ڇپجي. هاڻ اهو سورمي جو معيار ٿو ٺاهي ته جيڪڏهن توهين چاهيو ٿا ته سوڀ توهان کي ملي ته پوء سوڀ جيڪا آهي اها سر گهري ٿي. ڇو ته ٿي سگهي ٿو اهو سر ڏئي ۽ ان کان پوء ان جي قوم جيڪا آهي سرخرو ٿئي اها کٽي وڃي. ضروري ناهي ته جيڪو آهي سو سر ڏئي ۽ جيڪو ماڻهو ميدان تي اچي جنگ ڪرڻ اچي اهو چوي ته بابا آئون جنگ به ڪريان ان کان پوء آئون جيئرو به رهان ان کان پوء آئون جيڪو آهي سو وري بادشاهه به ٿيان ته اسان وٽ جيڪو آهي سو جهيڙن جا معيار اهي ٿيا ته آئون وڙهون به سهي پوء مرون به نه ۽ پوء جيڪو آهي سو تخت تي به اسين ويهون ائين سوڀون ڪونه ملنديون آهن. خليفو صاحب چيو ته سوڀون سر گهرن، سر ري، سوڀ نه سپجي، سر کان سواء سوڀ نه ملندي، سوڀ جنم ئي ڪانه وٺندي، سوڀ برابر سسيون. سوڀ برابر سسيون توريان تان نه ترن. معنيٰ هڪڙي پاسي جيڪو آهي سو سسيون رکو ٻئي پاسي سوڀ رکو پوء به سوڀ جيڪا آهي سا اٽل آهي سوڀ مٿي آهي ته سوڀون سوڀ برابر سسيون توريان تان نه ترن جي هينئڙي منجهه هرن. جي هينئڙي منجهه هرن سي ٻل مهانگا سپرين. چي جي جن کي اسين ياد پيا ڪريون جيڪي اسان کي ياد پيا اچن اسان جي هينئڙي ۾ جيء ۾ جايون اڏيو ويٺا آهن چي اهي اهي جيڪي آهن سي ٻل مهانگا انهن جو ڪو ملهه ئي ڪونهي ڪو اهي املهه آهن اهي بهادر آهن ۽ خليفي صاحب جو ڪيڏارو جيڪو آهي سو اهو اهو به پڙهنداسين اهو به توهان کي ٻڌائينداسين هينئر جيئن ته پاڻ موضوع ڪيڏاري جو آهي ۽ ان جي ڪري خليفو صاحب به ياد اچي ويو آهي اهو پنهنجي مجلس ۾ آهي اهو به توهان کي ٻڌايوسين هاڻي اهو جيڪو سورمي جو جيڪو بهادر ماڻهو جو جيڪو معيار آهي انقلابي ماڻهو جو جيڪو معيار آهي هاڻي اهو آهي ڪبير صاحب ۽ لطيف سائين جو ۽ خليفي صاحب هاڻي ان تي توهان غور فڪر ڪيو، ڪافي دوست اڄ نوان نوان به ڏسڻ ۾ اچن پيا ۽ ائين ئي آهستي آهستي جيڪو آهي جوڪ در جوڪ جي چوندا آهن ۽ ائين جيڪو آهي سو ائين ايترا ماڻهو ٿي ويندا آهن جو اسين جيڪو آهي سو ڳڻي به ڪونه سگهنداسين ڇو ته هي علم جيڪو آهي سو اهو ماڻهو کي ائين سمجهو ته ماڻهو جي جيڪا زندگي جيڪا ماڻهو جي آهي ان کي جنم ٿو ڏئي ان کي ۽ جيڪي سٺا جيڪي قدر آهن سٺا جيڪي گڻ آهن سٺا جيڪي معيار جيڪي آهن انهن کي جنم ٿو ڏئي ۽ ڏاڍو صحتمند ۽ سگهارو علم آهي ۽ ان لاء ضروري آهي يارن دوستن کي چئو ته گهڻي کان گهڻا دوست اچن لطيف سائين جي ان مجلس ۾ ڪبير سائين جي هن مجلس ۾ جيئن جيڪو آهي سو پاڻ هڪڙو نئون هڪڙو جهان جوڙي سگهون ته هينئر جيڪو جهان جيڪو جڙيو پيو آهي جنهن ۾ پاڻ رهون پيا ان ۾ ته هر ڪو ماڻهو جيڪو آهي سو جيئن ڪڪڙ هوندو آهي نه ٻاهريون ڪڪڙ ڀڄندو آهي پوء ڪنڌ لڪائيندو وتندو آهي ائين سڀئي ماڻهو هينئر جيڪو آهي سو ڪمپرومائز ڪرڻ جي پٺيان آهن ۽ ائين رستا ڳولڻ جي پٺيان آهن ته بابا جيڪو آهي سو جهيڙو نه ٿئي جيڪو آهي سو ائين ئي جيڪو آهي سو پاڻ جنگ کٽي وڃون هليا. هي جيڪي ظالم جيڪي ماڻهو آهن توهان کي جيڪو توهان جو پورهيو، توهان جو رت، توهان جو هڏ گڏ جيڪي توهان جو کائڻ ٿا چاهين ۽ توهان انهن مان جان ڇڏائڻ ٿا چاهيو. اها جان ائين سولي ڪانه ڇٽندي، اهو ڳالهين سان جان ڪونه ڇٽندي، جڏهن توهان ميدان تي ايندؤ ۽ هي معيار ٺاهيندؤ، جيڪو خليفي صاحب جو آهي، ڪبير صاحب جو آهي، لطيف سائين جو آهي، پوء ئي جيڪو آهي سو پاڻ جيڪو آهي سو وڙهي ۽ جيڪو آهي سو آزاد ٿي سگهنداسين ۽ ڪا عزت واري جيڪا زندگي ماڻي سگهنداسين. مهرباني توهان جي، خدا توهان کي خوش رکي. ۽ ان جيڪو آهي سو سورمي جو جيڪو معيار جيڪو هنن ٺاهيو آهي ان تي توهان بحث به ڪجو ان تي ۽ جيڪو آهي سو جيڪڏهن ڳالهه سمجهه ۾ اچي وڃي هلي ته پوء جيڪو آهي سو توهان پاڻ به اهڙا ئي بهادر ٿيو ڇو ته هي توهان توهان کي ئي بهادر ٿيڻو آهي پوء ائين نه ته پوء توهين وري وڃي اها ڳالهيون وڃي ٻين کي ٻڌايو ته بابا اسين به عالم ٿي وياسين اسين به ڳالهيون ٻڌي آياسين هاڻي جيڪو آهي سو توهين بهادر ٿيو توهين وڃي وڙهو نه جيڪي ڳالهيون ٻڌو ٿا، جيڪو ڳالهيون ٻڌائي ٿو، اهو اهو به بهادر هئڻ کپي. شاعر به بهادر هئڻ کپي. ائين نه شاعر جيڪو آهي سو اهو چئي ته آئون شاعري بهادري واري ڪريان ٿو ڀئي آئون جيڪو آهي سو آئون وڙهندس ڪونه، آئون جيڪو آهي سو ڪڪڙ ٿيو ويٺو هوندس. نه. ساٿ سان گڏ هجي، ٻيو گهٽ ۾ نه ته به گهٽ ۾ گهٽ گيت پيو ٻڌائي. گهٽ ۾ گهٽ جيڪو آهي سو ماڻهن کي جيڪو آهي سو آڀاري پيو، ماڻهن کي جيڪو آهي سو انهن سان گڏ گهٽ ۾ گهٽ بيٺو هجي ۽ ان لاء اهو ضروري آهي ته جيڪي سٺيون ڳالهيون جيڪي ڪندڙ بهادري واريون ڳالهيون ڪندڙ جيڪي ماڻهو آهن انهن ماڻهن کي بهادر هئڻ کپي. جي جيڪي توهان جون ڳالهيون جيڪي ٻڌن ٿا جي توهان ڳالهيون ٻڌو ٿا چون ٿا ڀائي هي سائين ڳالهيون چڱيون پيو ڪري پر پاڻ ته سائين جيڪو آهي سو ڀڄي ويو هليو پاڻ پوء پاڻ ڀڄي ويو ڪمانڊر ڀڄي ويو هليو ڇو ته شاعر ۽ عالم جيڪو آهي جيڪو اهي ڳالهيون ٿو ڪري بهادري جون اهو اهو جيڪو آهي سو خود بهادر هئڻ کپي ۽ اهو بهادر نه هوندو ته پوء جيڪو آهي سو فوج ڪيئن وڙهندي مهربانيون توهان جون خدا توهان کي خوش رکي توهان ان لطيف سائين جي ۽ ڪبير صاحب جي محفل ۾ آيا ۽ اها ئي توهان ۾ اميد آهي ته هي هي روزاني جيستائين اهو جيڪو ڪورس پورو نه ٿئي، جيستائين اهو جيڪو علم ته کٽندو ئي ڪونه ۽ اهي بهادري واريون ۽ اهي جيڪي جنگ جون ڳالهيون اهو سدائين اهي ڳالهيون ڪونه ٿينديون. جڏهن جنگون ختم ٿي وينديون، جڏهن انقلاب اچي ويندو، آزادي اچي ويندي هلي، انهي کان پوء ته لازمي آهي ته پاڻ وري جيڪو آهي سو اڏينداسين. پاڻ کي نئون جيڪو آهي سو سماج اڏڻو آهي ان جي لاء جيڪو آهي سو ادارا ٺاهبا ان جي لاء ان جي لاء ڪنسٽرڪشن ڪبي ان جي لاء جيڪو آهي سو ائين ائين ته ڪونهي ته اسين جيڪو آهي سو وڙهي جيڪو آهي سو مري وڃون هليا ٻين کي ماري ڇڏيون نه اهو جهيڙو ان جي لاء آهي ته جيئن ظلم ختم ٿئي ظالم ختم ٿين جيڪي سٺا ۽ سپچا ۽ سچا جيڪي ماڻهو وڃي جيڪي بچن ڏاها جيڪي ماڻهو وڃي بچن اهي جيڪو آهي سو ان جنگ جا رستا بند ڪري ڇڏين حسن مجتبيٰ وانگي اهي جيڪي توهان جون توبون جيڪي آهن ان ۾ جڏهن پکي پکي جيڪي آهن سي آکيرا ٺاهن معنيٰ آکيرا به ٺاهيندا ته معنيٰ جنگيون ختم ٿي وينديون هليون مهربانيون سڀاڻي وري جيڪو آهي سو ٻئي ڪنهن موضوع سان پر اڃا به جيڪو جيڪو ڪيڏارو جيڪو رزميا جيڪا شاعري آهي ان جا ڪجهه موضوع آهن ان تي ڳالهائينداسين ان کان پوء ٻيا الاهي زندگي جا موضوع پيا آهن تعمير جا ترقي جا ياري جا باشي جا سونهن جا پيار جا ان تي به ڳالهائينداسين مهربانيون.